السلام علیکم۔ مارکا خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ تہاکوں ہوئے دی سیر کرویندے پئے ہیں۔ ہوئے دے کھتران برادر دے اونر سردار طفیل خان کھتران۔ قوم کھتران ہے، زمیندار بھی ہیں، ٹرانسپورٹ نال وابستہ ہیں۔ انہاں دے مین برانچ ہوئے دی اڄ تہاکوں اے ݙکھیندے پئے ہیں۔ میں تاں انہاں دیاں ہوئے کولو لیہ، ہوئے کولو دیرہ، ہوئے کولو ملتان، ہوئے کولو لاہور، کراچی، مختلف جہیں تے انہاں دیاں ٹرین نکلدے پن۔ اے تساں ݙیہدے پئے وے، اساں انہاں دے سٹینڈ دے اڳوں کھڑے ہیں۔ ݙیہدے پئے وے۔ اے بلوچ ٹرمینل، اے ہوئے دے تہاکوں نظارے ݙکھیندے پئے مارکا۔ اے بلوچ ٹرمینل ݙیہدے پئے وے، اے ہوئے دا مین مرکز انہیں، بازار انہیں ہوئے دا۔ اے مارکا کھتران موون، کھتران برادر سردار طفیل خان دی اور کھتران ٹرانسپورٹریں دا مین ہیڈ آفس، مین برانچ وہووا۔ سردار طفیل خان دا سب توں پہلا سٹینڈ وہوے دے وچ، ݙیہدے پئے وے۔ اے اعظم استاد ہی نے۔ تونسے، تونسے۔ کیڑھے سٹینڈ توں نکلدے کھڑے وے؟ 12 بجے۔ نہ، نہ، اݙے کیڑھا ہئی دا وہوے چو؟ بلوچ والا۔ اچھا۔ تونسے، تونسے۔ اے مارکا، اے بلوچ دے اݙے توں اعظم استاد ٹائم چیندا پئے نے۔ تونسے ڈیرے، تونسے۔ طفیل خان دا سٹینڈ ہے۔ سٹینڈ بلوچ والا ہے۔ کھتران برادر دے ناں تے انہیں دیاں موٹراں نکلدیاں۔ انشاءاللہ اساں کوشش کریسوں کہ سردار صاحبانی نال ملاقات تھیوے اور انہاں the interview تہاݙے سامݨے گھنوں۔ ݙیہدے پئے وے مارکا۔ السلام علیکم۔ مارکا خیر خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ تہاکوں وہوے شہر دی سیر کریندے پئے ہیں۔ اے تھانہ وہووا۔ ایندے نال انہیں اݙا کھتران موون رہندے، مین برانچ وہوے دی۔ اے کھتران موور ݙیہدے پئے وے۔ اے وہوے دا سٹینڈ ہے سردار طفیل خان کھتران دا۔ اصل اݙا انہیں دا اڳوں ہے، اتھائیں ورکشاپ ہن تے موٹراں شوٹراں کھڑیندن اپݨے ٹائم دیاں۔ اے نال عادل شاہ دا اݙا ہی نے، نیو خان دا وی ہے۔ ݙیہدے پئے وے۔ اے وہوے شہر دی تہاکوں سیر کرویندے پئے ہیں۔ سپر سدا بہار۔ ݙیہدے پئے وے۔ اے نیو خان دا ایہو پائے نے، عادل شاہ اتھاؤں نکلدی ہے، ݙیہدے پئے وے۔